ایک ہی یک یک کتی داوانی کشا اوشتو ایک یک یک کتی داوانی ایک کشا یک یک کتی داوانی کشا اوشتو کا نشتگن دور میں وابانی کشا اوشتو دیگه چه دیگه آشنایی چی آشنایی پکار بیت میں دیدگاں ترا نگندہ میتگا ای غم کنن دوستی اللہ تا یاری اللہ دوستی اللہ تا یاری اللہ تا ماچ کاروباری اللہ تو یکیت ای چے بستا تی وڑی مازاری اللہ میں امی چھاگردہ ہمارا سکین داتا ہوں پتہ کہ مہتا کو تاکبند میں کر رہا تھا گوڑا ماں کے سزا تک کہ عطا شادیں گلمد وفائیں بشیر بیداریں کریم دشتی کسی کسی کتابہ مائی شہر ونتا تو یہ درست نہ چما کسی رنگ زور ریڈیو اور ٹی وی ہوسٹنگا شمی ادبی سفر یک نوکین دروش میں بخشی اسی سر اسی گپا بالکل حضرت جان یہ بات زبردست ہیں جو اس نے منی اللہ لٹریری لفظاں کی مرتمہ آئیا گوں یہ دوئیں جاگاں دوئیں فورم آئیا باز کاردات کرتا یک شریں اسٹیج مہمانداری تھا کجام خاصیت بیگلوٹی بچے کی طرح بعضیں تجربہ ہستے ہیں تو دا کسانی ہے یہ چیزاں کو بلنچے روان ہزارہ مردم اگر نشتہ شتو کا ملک کے وزیر اعظم نشتہ بلے یہ جگہ کہ ترا اسٹیج گونے یہ وعدہ تی جبہ و ذمہ داری تی عہدہ چاہ مزنی عہدہ مردمہ چاہ انگا مستریں کیا جہلا نشتہ نام چاہ لٹریچر ہے سیادی اشن کے ہاں آئیے برائے راست یک امگرنچی کو پبلک کا محلوق کا ہستے ہیں ریڈیو ٹی وی ہم ہما چیزاں کے عہدہ تو ہوتی ہما درشانہ شریں وڑیا کت کنے السلام علیکم مراداری چاروں کا ما رحمان آزر چھو چارگائے مراگش گپوتران گپوتران تا ما جتا جتا سیلیبریٹیاں گو گپوتران کنے آئینی زند آئینی عظمت اور آئینی کارانی بابتا گپوتران کنے شمارا سرپدی دیں مرچی کی میں مہمان ایک انچے مہمان ہیں منی کشا نشتہ شما گندگائے کچھ تعارف محتاج نئے واجہ اسحاق خاموش کہ بلوچی دنیا ہے ادب ہے لٹریچر ہے میوزک ہے شاعری ہے امک تک پانا دماغ اسٹیج ہے آئیے رما آئیے بیتاج بادشاہ پمشکا گشان کہ آئیا وتی بودنا کی ہے بور کسنا وتی صلاحیت کسنا آپ پیجداشتگا اور مروچی دنیا آئیا را ایسا خاموش نامہ بجاکاری اوزان تو مرچی منی مہمان ہے وہ منی مراگش برائے ما ایسا خاموشہ وشاد بشا السلام علیکم وجہ صاحب وعلیکم السلام خوش نمبر وجہ صاحب بعض شما منتوار شما واحد کشیت میں مراگشہ بار زیر گئے ماں بازیں گپی ہوتی بندہ تا جا بلے تو سچ پسر میں گلے چاروں کا شما ہوتی کسانی او بندہ تے زندے بابتا بوشے کہ شما زند تمپا چون بستن منتوارا حاضر تی ہوتی ٹیمیں ہے ہوتی چینل ہے شاگرد ہے منی ایک میتگی ایشن پل آباد تحصیل تم مرچان ڈسٹرکیں تم منی کسانی حمودہ وستا ضلع کیچ ہے دمگی منی بنداتی وانگو زانک ہم چاہ حمودہ بودتا من حمودہ ونتا کسانیہ ہوتی میڈل ہوتی سکولہ ہوتی میتگیگا ونتا پدا آئیے واسطہ آئی سکول واسطہ ما میتگا چکمی بوتا چما تحصیل بوتا اسکول تمپا حمودہ دربرتا اور دیم تریوانا کا قربت کوئٹا اچھا ایسا خام شما کے کسانی گوستا شما ماشاءاللہ ادبا کو زانکار سرپدے چے شما لوگے تہا گسے تہا ادبا کو چستویری یا چے شما ماحولی بیتا یا کتاب انچویر بیتا کہ شما کسانا ای ادب پیڑ چوائس کو یا نا اسے بابتا مطلب بگوشے میں لوگے تہا شوشیں ماوی نبوت تھا بلے چپ چاگردہ مطلب موسیقی ساز و زیمر ہے یک چاگردی بودتا کہ مردمانی وحد گوازینگی واسطہ ٹائم پاس واسطہ ریڈیو ٹیپ بودتگا کہ امک لوگا مردمہ صوت و گانا گوش داشتگا یہ بودتگا بلے یک لٹریچر آگو نزدیک بوا گیا ادب آگو نزدیک بوا گیا ایک بلائیں دستی میں کسا وانک جا اسکول بودتا کہ ادا بزم ادب دیوان و مراگش بودتگا تو کسانی چی مراگش ہم بزم ادب دیوان بار زورتا تو شان چی ہمارا گشتر سکین رستا
अच्छा ऐसा मां एक क्वेश्चन जुस्ते कना तरा बाज रंदा है जुस तरह कनक भी तबले पदा हम मनी मरागे माउली रंदा जुस्ता कना ऐसा खामोश तई नामे पुछता खामोश तई पन्ना में ये पुछते किस्सा चाहिए मतलब मरुचि तो ऐसा खामोश है इसके बारे में işi pasokar zaten ma baz jaga datta sangat mana jusku ta baze jaga ye ki hui butta ke ma skule zamana ka ma wana ga ma sakke khamush tabai mardumi tabiyat mardumi butta chatar kasaniya şu amushi tabi butta bale amok wata ke istima wati class monitor butta matlab primary ya bajeta metric ka ya geshter wada ma monitor butta bale amawadi ke ma chara pancha wana ga wati metaga ಆ ಜಮಾನಗ मतलब तो 89 86 में केरला डन्ना टीचर रखगा खुशदार रखगा इवन के देखिए सुबह चाहिए हम कहते हैं रखगा मर्दम टीचर रखगा शरीफ साहब नाम एक उस्ताद है मैं उर्दू है हमारा वारने का आइए दायमा कहते मना खामोश नाम तवार जिता ऐसा खामोश कहते ये गुश्ता मतलब आइए हमें खामोशी तबीयत है ऐसा होगा तो ही पता हाउ क्यों वहता गुरा माँ के रिश्ताकारी बिंदात को स्कूल जमाना का मतलब मैगजीन अंतु का रसाला अंतु का आटे में बलूची रसाला मैगजीन बास कम बुतगा भले नौनियाल फूल और दिगे रसाला बुतगा क्या चुक्का नहीं जहगा नहीं बुतगा हमारा दस्त कब तक लगते स्कूल का बाई पोस्ट ब्रा कब तक गुरा माँ हमोदा चिपटी नाम कहते हैं साख खामोश पुलाबादी निविश्ता कनक बिंदात को रंदा पता ऐसा खामोश मनी पजार वो पता मनी में तगे मनी दमगे तो मन सब पद तक के पुल्लाबादी ने रिश्ता करने के जरूरत हम नहीं है अच्छा ऐसा जान तई एक दिगे गप्पे बजमी अदबे मना मालूम करता शुमा गुशी कमा अष्टमी क्लास अभी दिगे शुमा बजमे अदबे नामा एक प्रोग्राम ही कुता या ई बजमे अदबे बारे में अष्टमी क्लास से पेसर बल्कि मसान बुतगे मतलब पंच शशा वानगा बुतगे आवती मतलब जमाहानी रोचा स्कूल वानक जहां छुट्टी बुता पशंबे रोचा गुड़ा केरो गोरे अर्ची के स्कूल बुतगा या इवेंट एयर कनक बुता बस में आता बे नाम मुझे ओली स्टेज हम बुता शुमे हमें हाँ बस में आता बा मतलब हमारा तरबियत में इलकारी हम बस में आता बा कुता चौके मन मॉनिटर बुतगा गुड़ा मना के उसने गेश्तर उस्तादाना ये जिम्मेदारी दाता के स्टेज तो बुजुर्ग बल्कि माँ कापी घूमता क्लास शुतगन तो गुंडवानी नाम निविश्ता कुतगन के तरह चीजें वानी है ये चीजें वानी गोड़ा पता ही रोपा मनी कूपगा मतलब माना किसने स्टेज सेक्रेटरी है किसने जिम्मेवारी पीलो करनी है तो माँ हमें बाज में हतबा ची बाजी चीज़ा मनी आमा के थोड़ से तो गोश्त कने या आमा इलकारी के स्टेज सारा उश्ता टीचरां नहीं मयाना देखिए स्टूडेंट नहीं मयाना घपजना तो बाज में हतबे भलाएं दस्ते दस्ते के मचमा स्टेज का प्रोग्राम करना ये मराकेश का अच्छा माँ देखिए कब हंसते के वजह बशीर बेदार और गुल मोहम्मद वफाया विशेषों में अदबी के सना इलकारी आया कुता या आया शुमारा तरबियत दाता या अदब बाबत शुमारा कुछ तक आइन किरदार ची बताते ही अदब चस्तो ये रन अच्छा बराह रास्त वजह बशीर बेदार साहब है वजह गुल वफा है लिटरेरी हवाला आहानी चीजें नेस्ती का मनी आनमनी शेयर निविश्ता अलबत्ता माँ चरांचे इंस्पायर होती है माँ पंचवान का भी गुलमत वफा मैं तक कैसे टीचर भी अवली रंदा कैसे ये एजुकेशन डिपार्टमेंट या अपॉइंटमेंट होता मैं तक भी माँ कसानिया गुलमत वफा इश्क था भले ही नजदीक न बुतगा तुमपा के मात का हेडमास्टर बुता मैं बशीर बेदार साहब हाँ अलबत्ता ये मैं हर वादा कहते दिलबड्डी कुत्ता मैं शहर के दिस्तगा किताबा वहाँ मेट्रिक का वान पूरा हर वादा ये मर्दमा में दिलबड्डी कुत्ता के शहर में शुने रिश्ता बेकने शहर अच्छा शुमे तालिब इल्मी मैंने नुदरबरी जमाना का शुमा बाज़ें शायर और अदीब को शुमे नज़दीकी बिते और शुमारा मुझे मच्चे शख्सियत बितगा के शुमा गेश मुतासिर बिते चला है जैसे मैं कह रहा चापू शागिर्दा वो चुनी है एक लिटरेरी और लफ्ज़ां की शागिर्दी बुत्ता के वाहद वादे सारा मरागिश दीवान बुत्तगा तुम बीबी क्वाड बीबी पुलाबाद बीबी भले ऐसी के आ वहती ये कंचे चुबूश के मर्ची है सोशल मीडिया ज़माने के शागिर्दी नबुत तक तो एक मर्दम ये सेलिब्रिटी जुड़ भी तो ये बंदगिरी करें मैं अभी शागिर्द हमारा सिक्किन दाता पता कि महता को थाकबंद में कर रहा था बुरा माँ के सजा तक क्या ताशादें गुलमद वफाएं बशीर बेदारें करीम दश्ती कसे कसे किताबा मारी शेर बनता तो ये दुरुस्त ना चिमा कसे रंग जोड़ता रंगीरी आनी पता अच्छा ऐसा ज्ञान ये एक जुस्ती अंची ने के मौस्ता दिखना ने ना के तो
تو که همی دما زما کسانی دور و زمانه که ادبا گو امزنگ دلتره کجا مواده ای مطلب توی مارشت تا که ما نو منی را ادبی ما ادبا گچیم بکنا تی کجا مواده بچہ ایک چوشیں ٹرننگ پوائنٹ یہ نیست لٹریچر تو کا اجبر لٹریچر یا لفظاں نہ بلکہ کجام پیڑی ہستے آپ بعضی چیز ہستن کہ بتدریج تے یا زندگی باہر جوڑواں آتے یا ما عزمے کستے باہر جوڑواں کہ کم کم اوار بوان با آپ پدا طرح کستے یک ہوئے یک رائی نہیں مگا برا بلے وادی کہ موتی درشان بندات کو تا زمانے وانتر گوشت کسانیا پھولو نونیالو دیگه ماتا که اردو ما نوشته کتا پدا سوگات زمان قسم اسٹوڈنٹ لائف ناشتا نوا موانا گب سوگات نوشته کتا من سرپدبن که چوشی شخصیت منی دیما نبوتا که ما آرا فالو کتا یہ رندگیری کتا البتہ ہمیں کہ تاک و ماتا کا نہیں تہا کہ مردم نوشته کتا چوشی بازی مردم بودن که آنی نکان آنی ساچشت ما ونتگا و پدا ما میل یا تب کستے کو لفظاں کا ماتا سوغات نام گفت بعضی برآمد شما مطلب مختلف الترانا گوشت سوغات شما ذکر کتا اسی کو چو تعلق شما چون پیدا سوگات جی منی ایک ہمسائے کی منی دوست تھے سنگت یا کیسے مدرسے یا وانگا بھی مولا رحیم بخش صاحب بولو احتشام کے مدرسہ ہے مکتب رشیدیہ چونکہ وجہ احتشام الگ صاحب نیکرائی مردمی بودتا بلے آئی اچھا آما بندہ تا مدستا کہ آئیا نیکرائی چیزانا رجان کتا بکلیٹ شکلا چھاپ بودتا مکتب رشیدیہ نیمگا یہ چونکہ امودا وانگا بودتا گوڑا یہ اپتگانی سر اتکا منی واسطہ میں بکلیٹ کتاب آرتا گنتے ہیں یا کرندے اتکا گوڑا یہ سوگات نامی ایک میگزین ہے گوڑا سالہ گوڑا بلوچی میں باز وش ہوتے بلے اشیاء چھ پیسر منا ایک تاک کی دست کپتا بلوچی حولی تاک ہوتا غلام فاروق صاحب کیسے کمپائلیشن ہوتا نوکیں ہاں میں یہ تو کا بلوچی شاعرانی بابتا نوشتہ کرنا گوتا چونکہ برکت اللہ بلوچ بشیر بیدار صاحب دیکھیں بعضی شاعرانی آنی پجار کا میں بتا یہ تو کا وہ پتہ یک شعری کسے یہ تو کا مان بتا آئیے منا باز کندہ تا میں وانگا چھے بلے سوگا تا یہ بتا کہ سوگا تا میں اچھی نوشتہ کو تا واجہا اصلاح کو تگا شرک کو تگا آج میں شاعری میں نظام تا شاعری چھی قصہ لطیفہ ونڈنگ قصہ بتا کیسے میں نوشتہ کو آئیے کاشتگن تو چھاپ اچھا کسانی شما ریڈیو اسٹیشن شما نمدی نوشتہ کتا اسی شوق شما چون پیدا ہاں یہ باز جوانے جو سب میتگانی تو کا نو تکرہ موبائل اتکا ٹی وی اتکا شچ پد پیسر وی سی آر وغیرہ اتکا میں دمگا میتگانی تو کا بجلی نبتا لائٹ نبتا چراغی بتا لوگانی تو کا روگ بتا یک مزنی ذریعہ بتا مردمانی واتوازی نہیں ہے یا نیوز اگر مردمان گوشتا گوڑا بی بی سی گوش داشتا یا یہ دیکھے ریڈیو گوش داشتا دیکھے انٹرٹینمنٹ چیز بتا تو ریڈیو گوش داشتا تو من کیسے ریڈیو کوئٹا گوش داشتا گوسبک صابر بتا وجہ اسماعیل بلوچ بتا دیکھے میں لفظاں کی مردم بتا گانا پروگرام بتا مانا کاغذ نوشتہ کتا فرمائش داتا فرمائش داتا کہ فلاں گوشندہ شہرہ کسی شہرہ بکن تو میں باز وش بتا گی تو اسی اچھی بتا کہ پتا ایک راہی پچ بتا کہ میں دیکھے ریڈیو انٹرنیشنل ریڈیو بتا گانا کاغذ نوشتہ کتا اسی ہمیں ساچشتی اما کہ بود ہی میرا گیشکنا کہ ایک بلائیں دستی استا مطلب میں مراگشانی سرا نقد کا ایک چیز نوشتہ کتا کہ فلاں پروگرام منا دوست نبتا یا فلاں مراگش تو کا چوشن چیزیں شنگ بتا آئیے میں سرپد نبتا گی تو امی والا آنا پتا جواب داتا ہمارا مطلب ریڈیو تو کا ہم جواب داتا اور پتا بھائی پوسٹ شانی لیٹر باقاعدہ نوشتہ کتا انٹرنیشنل ریڈیو باقاعدہ اور ریڈیو کوئٹا و باز پر ریڈیو زائدان بتا ریڈیو زائدان و باقاعدہ ماں ایک وعدہ تک وہ شہر ریکارڈ کتا میٹر کے زمانے کا وہ توارا شہر ونتر ریکارڈ کتا گا سانیو ٹیپ پر سر پر رات تو آنا پکش کتا گا نشل کتا گا اچھا یہ ریڈیو کی گپا جنائے گوڑا شما ریڈیو تربتا سروتی کے یہ قصہ چونہ شما ریڈیو یہ ہما شوق کی تربتا اب چاہے روزگار روزگار رہتا تربتا کی وقت آتا گا تربتا ریڈیو میں آروا دا وقت کی شتا گا مطلب تربتا رہو گا چھ پیسر ہفتہ کی دو سیسے روچا کے داشتا ریڈیو تربت میں گوش داشتا بس جوانے پروگرام تا موسیقی اگم پروگرام تا اسلام جاوید باز زبردستیں کسنے تواری ہوتا وہی گچین ہمیں سونگزانی گانانی سخت باز وشیں کسنے گچین ہوتا اختر بلوچ صاحب ہوتا پدا میں ایک روچی وقت کسے شتا ریڈیو کہ بیچارہ ریڈیو چی میں کاغذ نوشتہ کو تا پجارو کی امید شاکرے گو میں غائبانہ بھی وقت کہ میں ای کر رہا ہوں تو باز وش بھی اور منہ اکشی تو بیا پروگرام دکھائیں دا یک انٹرویو منی ریکارڈ بھی اور اکشی تو بیا پروگرام بھی پدا گوڑا منہ ذمہ داری دیا کہ چونکہ پیسرے پروگرام ڈاکٹر عنیف شریف کنگا یا وادی ماہور کو تگا پدا یہ پوسٹ بود بی ایم سی سیٹ بود گوڑا یہ پروگرام منہ گو
ورناهانی دیوان ورناهانی دیوان تو بوش کے سال تها یک مزنی جای مقامی چی سومندی راست چی ورنانی دیوان ماو جو اشکتا ما دور باری گا بنداتا ایو تک سک دلچسپی نہیں بتے شی بارے باز مطلب باز گشتا یکی وہی تک کہ بنداتا کہ میں پروگرام کتا تو آئیے تو کا ما کی شاعر نوشتہ کار بتگا آہانی نوشتان شعر کے آہاں رہا تگا ما ونتگا ہم پروگرام تھا مراکش تھا ما ونتگا پدا مائی کتا کہ ما ورناہانی سوشل ایشوز کس نے ڈسکس کتا میں مراکش تھا ونتگا کہ امک روچی زندے تھا کس نے میں ورنہ میں چاگرد اکو جان ڈائریکشنر ہو گئے یہ ایجوکیشن چیئے لٹریری کس نے یہ چونکہ ما دستگا ادبی لفظاں کی چونکہ تربتا آیات شوکت استاد آیات شوکت خدا یہ جنتا نصیب بکا آئیے درگاہ بتا بالا خانہ بتا کے تراغا شاعری ارجا کا شواز کرنے کی بتا تربتا کے تو کے آئیے درگاہ ترا دست بلوچستان اکیڈمیا کو ہم گرنچی بتا 2 سالہ من بلوچستان اکیڈمیا غالباً جنرل سیکریٹری بتا چیزیں وحدہ پریس سیکریٹری ہم بتا تو ای ہابے سواب بتا کہ مر تربت تھے لفظاں کی معقول دستا پدا میں لفظاں کی چیزانا کس نے میں ریڈیو ڈسکس ہوتا وہ سوشل ایشوز آنا ہم کس نے وہ تی مراکش ورنان دیوان تھا پدا مردمانہ کاغذ نوشتا ہوتا مسر پدمن کے فرمائشی دیوان سادو زیمل پروگرام چپاد گیشتر کاغذ اتکا منی مراکش کستے ہیں اب تک یہ صدان یہ سبق گوڑا شمارا یہ ریڈیو کی پروگرام شمیں شخصیت شمیں ادبی چسپر شمیں شاعری یارا شو مطلب دیما ہوتا شمیں تو بس ہاں شخصیت ہے ادبی شاعری دیما پر کہ ہاں ضرور علمی دست بھی کہ میں مطلب اس کے مراکشاں یا ریڈیو تو کہ وہاں ریڈیو ایک بلا دنیا ہے ریشے بوشی طرح ہوتا ہے ہاں ظاہر ہے اچھا ریڈیو مائے کی نا بیوہ دے کہ وانتا ہی مائے کے پشتا ہزاروں مردم طرح گوش دارا گا طرح گوڑا بازے کا پاریس کنک لوٹی کہ منی لفظانی چسپہیر چون بے وہاں ریڈیو میں سینئرز بودتا ہمارا بازی چیزیں سوچ دا تھا دیکھے ریڈیو کے گوش داشتا کہ وہ دا لٹریری چیزیں چھوڑ پریزنٹ کرنا پیش دارا شعرہ کس نے چھو آنا آزمانہ کا کس نے چھو آنا ایک لفظاں کی مردم یہ سرا طرح گپ جنگی ہے یہ کجام تک کو پہنا تھا کہ ہاں طرح زورگ لوٹا وہی مائے کے دیمہ گپ جنگی البتہ شاہ میں لٹریری میں شخصیت ہے وہ بعضی چیزاں نہ کس نے اچھا سرجن جو ماں ایک دلچسپی طرح جستے کا نا ریڈیو ظاہر ہے کہ شما بعض بات پروگرام پتا گوڑا گوشدارو کا نیم گا چاہے انچی کوئی خطے تا انچی کوئی واقعہ کی طرح مدام یاد بھی تو شے یار یہ ہر وقت نندے تانا خیر ہے قصہ خیر بعض بھی کہ بعضیں انچے گوشدارو بودتا کہ آنا گندگے وائش بودتا گوڑا شپا میں ہوتا کہ پروگرام چلا گئے گیٹ دا پات کہ ہاں چونکہ کاغذ آؤں تو گیٹ دا پات آتا گا گندگے وائشہ کستے ہیں گیٹ دا پا آگے جو بلے ایسے کہ یک واقعی مانگ وادی تربتا کستے ہیں روزگار کرنے گیا تھا ایک پرائیویٹ کاری وہ ہم گرنچ تھا بڑا یک روچی ما وتی کارا کے دسگٹ تھا کرنے گیا تھا تو اما مردم کارا ما کرنے گیا تھا میں کسٹمرا منی توارا چھنگا ہا تو منی کو نزدیکی کرنے گا ہا وان چکر دلچسپی منی گپاں گوش دارا گا وہ دیکھ ما وتی کار نیما رستا منا گوشتا کہ منی یالا مت توارا پجا کارا منگو تو کہ ہم تواری مردم منشی تو فلانی نہیں ما برزیل پدا منگو ہاو ما ہاں بولا منا گوشی کہ تو منی کارا تو مکا باید تی جاگا من کار بکتے ہیں تو کار مکا کار مما کرن بولا ما منی یہ روزگار ہے نا تی مطلب آئیے ریسپیکٹ آئیے عزت ہمیشہ تا 2 منٹا منی کو میں تکرار کو کہ تو دیکھے مردوں میں لوٹائن منی کارا بکم کرا منکو مانے دا روچا دا کستے ہیں آکانی کو پل پیٹا روزگار کریں شپاروا ریڈیو پروگرام کرنا منی شوق کے کام کھارے کریں اچھا جی کہ ریڈیو اور ٹی وی ہوسٹنگا شمیں ادبی سفر یک نوکین دروش میں بخشے تیشی سر ایشی گپا بالکل حضرت جان یہ بات زبردست ہیں جو اس نے منیالا لٹریری لفظاں کی مرتمہ آئیا گوں یہ دوئیں جاگاں دوئیں فورم آئیے باز کاردات خود کرنا بچہ لٹریچر ہے سیادی ایشن کے ہاں آئیے برائے راست یک امگرنچی گوں پبلک کا محلوق کا ہستے ہیں ریڈیو ٹی وی ہم ہما چیزاں کے وہ دا تو ہوتی ہما درشانہ شریں وڑیا خود کرنے آترا پالش کا تی تربیت کا ریڈیو بھی تو ٹی وی بھی طرح یک لفظ زبان اچھی درکنگا چھ پیسرا یہ بارا جیڑگی ہیں کہ میں لفظہ گا یہ آنیر بروت ہیں تو اسے ریئیکشن چھی بھی مطلب نگیٹیو ہم پہلو بت کرنا پازیٹیو ہم بت کت کرنا یا ایک کہستے چھو مردمان کہستے ہیں سر اثر کا اثر دوردات کا تو یہ چیزاں حلمیہ کہستے منی
ای جگہ کہ میں مرچی اسٹیج کا پروگرام کنا مراگش کنا ہزارہ مردمانی دیما کے پروگرامانی ہوسٹ کنا تو آئیے تہا ریڈیو ہے ٹی وی ہے ہیچ شکی نہیں اس نے کیا دس نہیں اس نے علمی ہستے اچھا اسحاق جان یک شرنے اسٹیج مہمانداری ہے تھا کجام خاصیت بیگلوٹی بچے کی طرح بعضیں تجربہ ہستے ہیں تو دا کسانی ہے یہ چیزاں کو بلنچے روان ہے جی اسٹیج یا تلو بچے بعض قسمے گا اسٹیج یک بعض مزنی جاگہ ہی میں کر رہا اسٹیج سیکریٹری ما گوشیں یہ پرزا یہ کوپگا ڈبا دا ملے اسٹیج سیکریٹری یا ڈنی دنیا آئیشا ایم سی ماسٹر آف سیریمنی بزاں آئیے آما مراکشے آما پروگرام آئیے واگ دونی آما وڑا کستے آئیے چلائیں کت کا پروگرام دیما برت کا ہاں بیوارتی اس کو بعض ذمہ داری کاری کیا جارچے نے کہ اسٹیج سیکریٹری ہے گیا اسی کی آئیے یکی ہوا آئیے ہما وتی پیڑا بچا سیاسی اگاں مراکشان یہ اسٹیج ہے آئیے اسٹیج سیکریٹری ہے وتی طبیعت آئیے سیاسی پولیٹیکل کس نے بیک گراؤنڈ ہے بعضی چیزیں سوچی ہے زانگ لوٹا لیٹریری کس نے مراکشان یہ اسٹیج سیکریٹری کے واسطہ برا طرح وتی ادب وتی لفظاں کلاسیکل شاعری جدید شاعری استے وحدہ تو مطلب اپڈیٹ ویبے کچھ دومی چیز اشیں کہ تئی تو کا وتی کا ما اعتماد و پیسہ ہم بو لوٹی تی باڈی لینگویج تی آئی کنٹیکٹس ہزارہ مردم اگر نشتہ اسی تو کا ملک وزیر اعظم نشتہ بلے یہ جگہ کہ ترا اسٹیج گونے یہ وعدہ تی ڈبا و ذمہ داری تی عہدہ چاہ مزنی عہدہ مردمہ چاہ انگا مستریں کیا جہلا نشتہ یہ دمان تو کے اسٹیج استاد ہے یہ ذمہ داری پورے ہی مجمع ہے پبلک کے ذمہ داری طرح پرچہ اگر تو یہ کسان ہے ایک شعر یا منا یاد ہے کہ ایک مراکش کراچی بوا گا سوری مراکش سنگت ہی ہے تو یہ مراکش وحد دراج میں بس دلچسپ نہیں کسے گوڑا او دا یک بچک کے انتظامیہ تو کہات بلے ہاں پدا رندہ سارے سورانی سرا ماحولا چاگردہ تو زان ہے آپ پدا گوڑا یا وحد یاد کیا آپ پدا وطی سرا نبوت نا آپ پدا وطی سرا نیت دیکھے چیزاں نہیں بڑھا ہاتھ نا گوڑا دیما کے استن نشتیا تا بار بار من ڈسٹرب کنگا اوٹنگ کنگا وطی منا وطی میرے درشانہ کنگا بلے منا باز اچھی کنگا اب مراکش انتظام کار ہم ساتھ پڑھتا ہیں کہ یہ مراکش تہا یہ معاملہ کنگا ہیں وہ پریشان کنگا گوڑا ایک شعر ہے منی غالباً زبیر مختار شعر ہیں منی دیم پا دیما میں نشتے تو ہمارا ون تو ہمارا مخاطب کو کہ دوستی اللہ تا یار اللہ واہ دوستی اللہ تا یار اللہ تا ماں چشے کاروبار اللہ تا تو وہ یکی تئی چھ بستا تئی وڑے ماں ہزار اللہ تو چیزیں پدا پد گڑا ماں انتظامیہ مردمہ شرح کرسیت یہ پاد کو بورت پدا اسٹیج پشتا منظر ہمارا یاد ہے خلیل سورابی ایک کیسٹیت ہے دبگال پتگا منی اللہ تو پدا ہمیں انتظامیہ مردم ہے شرح اسٹیج پشتا بورت منظر آنے کو چھی بوتا پا برحال یہ یک یادگاری صحیح وہ اسٹیج نہیں ایسا خاموش تو ہوتی بابت ہوتی زندگی ہے بارے درو گپ جتا تو چون چپے میں ادھر رستگے یہ شاعری شعر کہتے ہیں تاکہ تو شعر موانے میں گلے چاروں پوچھاں کہ یہ پروگرام ناتواں میں سر تو ہوتی اولی اگر نظم ترہ یاد ہے یا غزل ایبوان اگر نا بڑا اما کے طرح دوستے طرح وشتر بھی تھی جندارہ دوستے اما شعر اولی وہ منہ یاد نہ بھی البتہ بعضی چیز من کر رہا محفوظ ہوں باریز تھا میں یہ رہا بنداتی زمانہ گا اما کے کاغذان تو قرآن سرہ نوشتہ کو تھا بلے منہ یاد ماں وطی انو کے ایک شعری کمی سلطن نوشتہ کو تھا شعر آؤٹ ڈیٹ نوکے نے شعر بولے جا رہا نوکے شعر ہے یہ مطلب وہاں تو پاس نہیں شعر ارو وہاں نوک کے پان بھی نوک بھی بلے وہاں ہمراہ شعر وتی مانا اور یہ توا کس نے بدل کنتے یہ شعری غزلی کے ایک ہی یک تی داوانی کشا اوشتو ایک یک تی داوانی کشا اوشتو کا نشتگن دور میں وابانی نشتگن دور میں وابانی کشا اوشتو کا واہ واہ وہ دل تباہک کتگن سنچو سما آسان دل تباہک کتگن سنچو سما آسان شوق پوشاک عذابانی کشا واہ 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 شوق پوشاک عذابانی کشا اوشتو کنٹگاں پوشتک پلانی عریریں پوشاک کنٹگاں پوشتک پلانی عریریں پوشاک
زلف شنگن بلد آبان واہ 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 پدا مجھے واہ واہ کنٹگاں پوشتک پلانی حریری پوشاک کنٹگاں پوشتک پلانی حریری پوشاک میں چگردن اچھا میں چگردن گلابان کشا ہوشو میں چگردن گلابان کشا ہوشو وہ شیمورید مکہ ربتک پدا شیمورید مکہ ربتک پدا آنی یا بچار شیمورید مکہ ربتک پدا آنی یا بچار زلف شنگم بلد آبانی کشا ہوشو یا بندہ دیدا شیمورید مکہ ربتک پدا آنی یا بچار زلف شنگم بلد آبانی کشا ہوشو آسو انگار تئی گپ و عبر نیاد و سکین آسو انگار تئی گپ و عبر نیاد و سکین تیر پشکپ پگیں خوابانی کشا ہوشتو راستی مرتبہ دوگانی جہانی رستا راستی مرتبہ دوگانی جہانی رستا سرچیا جہلن صابانی کشا ہوشتو سرچیا جہلن صابانی کشا ہوشتو میں ساک دستگیں درست واب ہدا گنگ میں ساک دستگیں درست واب ہدا گنگ بطن درست شیطان میں وابانی کشا ہوشتو منت وارا دیکھیں اکی بگوش موسا نون کے میں چب دراجیں کے پروگرام میں کتا دیکھیں اکی بگوش میں گلے چاروں چو بس نہیں نا کہ سا خاموش بھی ہو پتہ شہر میں بھی گپ میں بھی یہ وہ بتنا کا ملوٹاں کے ساتھ دیکھیں غزلی کہ نہ چم ہوشتا ساہگی نہ کاپری ادم کنا نہ چم ہوشتا ساہگی نہ کاپری ادم کنا یہ دل کے گونٹوں بستگاں سراں ہوتی کلم کنا یہ دل کے گونٹوں بستگاں سراں ہوتی کلم کنا اور ندیستہ تو کے عشق چونی واہگاں کلب چکا ندیستہ تو کے عشق چونی واہگاں کلب چکا بیچارہ نیم چمبیائی کردگار چمکنا بیچارہ نیم چمبیائی کردگار چمکنا ہمائیں تو کے ربتگے نہنگی دل پر راہ نبی ہمائیں تو کے ربتگے نہنگی دل پر راہ نبی تو بیائے موسمی دگے یار سبل کتم کنا دگے چی آشنائی پکار بیت میں دیدگا دیکھیں چی آشنائی پکار بیت میں دیدگا ترا نگندہ میتگا ای گم کنا ترا نگندہ میتگا ای گم کنا تئی زہیرہ مرحبا دچار بند سدنت ملے تئی زہیرہ مرحبا دچار بند سدنت ملے کو زیمرانی ساہتاں ابھی کیوں جم کنا زیمرانی ساہتاں ابھی کیوں جم کنا بگوشوتی ترانگا کہ بیاں صحبے بے گہے بگوشوتی ترانگا کہ بیاں صحبے بے گہے بہیلہ پرچہ یہ ورا میں عمر روچن سمکنا بہیلہ پرچہ یہ ورا میں عمر روچن سمکنا اور سکٹ نہن میں غلو ہو کہ گون تو گون گندگا سکٹ نہن میں غلو ہو کہ گون تو گون گندگا ما دست بڑا جت ترا میں گپ ترا نگون ما دست بڑا جت ترا میں گپ ترا نگون کنا کوئی ساک رائیا روے تو منزلہ بزان ساک رائیا روے تو منزلہ بزان کو آیال دور ربتگن کو لے کا نشتہ آیال دور ربتگن کو لے کا نشتہ تھینک یو بولے چاروں کا میں اولی پارٹ تیالاسی نیم گئے نیکسٹ پارٹ واسطہ میں گشتریں کا کوئی سا خاموشی جنے پروگرام جاری ہیں دے میں پاٹا بچارے پارٹ